باجي هاڻي هي مناسب بات نهين هي جيڪا تو ڪري ٿي. هم سنڌي ڪراچي آني سي پهلي اردو ڪيون سيکي معنيٰ ڪيون سيکي ڪيا هماري گهر ۾ مانڌاڻي نهين هي ڪيا هماري گهر ۾ جڳ گلاس نهين هي ڪيا هماري گهر ۾ کٽ نهين هي پلنگ نهين هي معنيٰ ڪيون ڪيون هم سيکي ٻڪريون اسان جي گهر ۾ آهن مينهن اسان جي گهر ۾ آ، اسان جي ڳوٺ ۾ مال جو واڙو آ، ڪڪڙن جو فارم آ، معنيٰ اسان کي ڪيا ضرورت هي هم اردو معنيٰ سيکي. ٿوڙا بهت اردو اسڪول ۾ سيکا ٿا، ادر به ماستر معنيٰ ٻه ٽي لٽون هنيا اسان کي، اسان سبق ڪچو هو اسان جو. معنيٰ ڪيون هم اردو سيکي معنيٰ آپ زور the رهي هين. ها هم اردو ايڪ شرط پي سيکين گي. هم جب شادي ڪري گا اردو والي لڙڪي سي تب هم اردو سيکين گي تاڪه هم اپني بچو ڪي ماء ڪو ڪهين ماسات ايڏي آ او ماسات چانهه پيار او ماسات پاڻي پيار او ماسات اڄ ٻوڙ ۾ لوڻ گهڻو آ هم پر بات ڪرين گي نهين نهين تو هم هم ڪيون هم ڪو ڪيا ضرورت هي اسان جو ملڪ آ اسان جو صوبو آ اسان جو ڌرتي آ اسان پنهنجو کائون ٿا پنهنجي گهران ٿا کائون اسان کي ڪهڙو ضرورت آ توهان سنڌي سکو نه ڇو ڇو نه ٿا سنڌي سيکو ڇو توهان کي پٽڪو ٻڌڻ نه ٿو اچي ڇا ها جيئي سنڌ هئو هل اجئي دئونس.